عليكم، مرحبا بكم معايا في فيديو جديدة وحصة جديدة ان شاء الله. اليوم غادي نشوفوا لا باج 90 91 يعني 90 91. دائما من الكتاب ديال ميزابرونتيساج اون فرونسي. هادو بالنسبة لهاد الصفحات بزوج هما عبارة على جو كونسوليد، يعني هما عبارة على دعم، على تقوية ديال الا كان شي واحد اللي عنده مشكل في لا ليكسيو، يعني في القراءه. هاد جوج صفحات خاصين بالتقويه والدعم ديال اللي عندهم نقص في لا ليكسيو. نبداو باش ما نكثرش عليكم الهضره. يلا نبداو على بركه الله. دونك ان شاء الله غادي نبداو ب لي سيلاب. غنقراو هاد المقاطع الصوتيه، تبعوا معايا. برو، فلو، كي، كا، بل، bras, voix, drille, dru, clos, roi, toi, blot, plat, doigt, co, plus, flot, drap, crie, soit, bois, trop, que, choix, flie, clu, tri, bru. Voilà. De لي لي مو. لي سيلاب هما المقاطع، لي مو هما الكلمات. une brebis, un coq, le bras, le trottoir, l'écriture, la voix, une clé, une flaque, un flacon, la soie, une plume, quatre, du blé, une table, une noix, con, un coquelicot, une enclume, un plat, le toit. Voilà. 3. Lis les phrases, puis souligne celle qui correspond au dessin. لي لي فراز يعني غنقراو الجمل، سنقرا الجمل. بوي سوليني، تنظن ان سولين صافي كتعرفوها. سولين هي اسطر على لا فراز اللي مناسبه لهذا الرسم هذا. لو ديسان هو الرسم. يلا. علي joue sur le trottoir. Ali joue sur le trottoir. Il y a 4 coquelicots dans le vase. Il y a 4 coquelicots dans le vase. Le joli drap est sur un lit. Le joli drap est sur un lit. Rania dessine 3 noix avec sa plume. Rania dessine 3 noix avec sa plume. Voilà. كما قلت لكم دائما او كما قلت لكم في اخر مره، الا بغينا نعرفوا لا فراز المناسبه للصوره، نشوف انا الصوره شنو فيها هذا الناموسيه او السرير. شنو سميتو بالفرنسيه؟ تنظن ان اغلبكم كيعرفوا سي ان لي. غنمشي نقلب انا في هاد لي فراز شكون اللي فيها لي. فوالا. جو لو تروتوار هو الرصيف، التروتوار نيت. كوكليكو دون لو فاز، كوكليكو شفناها، هي واحد النوع ديال الازهار اللي احمر. الفاز هو المزهريه. لو جولي دغاب اي سور ان لي. فوالا. دونك هذه هي لا فراز المناسبه للصوره. شوفوا 4 lis le texte puis coche vrai ou faux.
دونك فوالا ها هو لو تكست، هو النص غنقراوه، وهما هنايا عندنا دي فراز. هاد لي فراز الا كانوا مناسبين كما راهم في لو تكست تنديرو علامه في فغي. فغي يعني صحيح. الا ما كانوش مناسبين لهاد الشيء اللي كاين في لو تكست يعني غالطين، كنديرو فو. فو هي خطا. يلا قراو مجميع، قراو. حليم et son frère sont sur une moto noire. Halim et son frère sont sur une moto noire. Ils font des zigzags. Ils font des zigzags devant une voiture. Voilà la moto qui monte sur le trottoir. Halim et son frère tombent sur le goudron. Goudron. Halim crie et son frère a mal au bras. Au bras. Halim et son frère sont imprudents. نحاول نشرح معكم تكست. فوالا حليم et son frère، يعني حليم سميت واحد الولد ان غارسون سميتو حليم et son frère. son frère زعما خوه حليم والاخ ديالو sont sur une moto noire. موطو هو الموتور، نوار اسود يعني راكبين فوق واحد الموتور اسود كحل. ils font du zigzag devant une voiture. تيديروا الزيكزاك كيما هكا، سير هنا سير واجي سير واجي سير واجي بالموتور، تيلعبوا بالموتور فين؟ devant une voiture، قدام واحد لا فواتور. لا فواتور هي السيارة. voilà la moto qui monte sur le trottoir. بما انهم تيلعبوا طاحوا في التروتوار، طلعت لهم الموطو فوق التروتوار. حليم et son frère tombent sur le goudron. ها حليم وخوه طاحوا. tombe هي سقط. sur le goudron. الجودرون تنقولوا نيت بالدارجه. الجودرون هو الشارع، طاحوا في الشارع. ايوا ملي طاحوا حليم كري هي يصرخ، بدا تيغوت. et son frère a mal au bras. وخوه تضرب في يديه. حليم et son frère sont imprudents. imprudent زعما ما تيعطيوش الخاطر، ما مشاوش بشويه اولا غير منتبهين. imprudent يعني غير منتبهين. يلا نشوفوا دابا هاد لي فراز. حليم et son frère sont dans une voiture noire. حليم et son frère dans une voiture. حليم وخوه كاينين في واحد لا فواتور، راكبين في لا فواتور. لا فواتور قلنا هي السياره. فغي او فو؟ فو هادي راه فو هادي فو، لانه هما ما راكبينش في فواتور نوار، هما راكبين في موطو نوار. هادي فو في هنايا صافي، راه كاينه هنايا، هادي كاينه هنايا. il tombe sur le goudron. طاحوا على الجودرون. فوالا ها هي tombe sur le goudron. دونك فغي. الله يرضي عليكم هادي راه فو هنايا، غير مع كبرت الصوره ما بقيتش كحزت. هادي الفو، هادي راه فو حيت هما راكبين في لا موطو ماشي في لا فواتور. صافي نتمنى تكونوا يعني رادين معايا البال. خلاص هادي il tombe sur le goudron صحيحه، لانهم هما طاحوا في الجودرون فعلا. ها هي نديرو فغي بحال ما هيدا النيت. حتى الاخيره حليم et son frère sont prudents. prudent هنا كاينه imprudent، هنا فيها prudent دونك فو. هنا مكتوبه ان حليم و son frère prudent زعما منتبهين، هما لا غير منتبهين، وكانوا منتبهين كاع ما يبقاو يلعبوا قدام لا فواتور، قدام السياره. دونك العلامه غنديروها فو فغي فو. فو فغي فو. نمشيو ل 5. ديكوب لا فراز بوي اكري لا. دونك عندنا واحد لا فراز كلها هي ملصقه. يلا غادي تهزوا قلم رصاص وغتحاولوا تقسموها بقلم رصاص هكا، غتشوفوا المعنى ديال الكلمه فين تسالى، ونديروا خط، ومن بعد نعاودوا نكتبوها مفرقه كل كلمه بوحديها. يلا ديروا واحد المحاوله. انا ندير معكم تصحيح دابا. ها هي هاني قسمت إل هنايا، شفتوا إل نو بوحدها، ندير لها خط هنا نقسمها. هي نو بوحدها. فو ها هي فو هنايا ندير لها خط. نو فو با ندير لها خط هنايا نقسمها. جوي ها هي جوي فين تسالات. افيك ها هي ان couteau. il ne faut pas jouer avec un couteau. زعما ما خصناش لا يجب ان نلعب بالسكينه.
ما خصناش نلعبوا بالسكين. السكين هو الموس، ما نلعبوش بالموس، لا يجب ان نلعب بالسكين. فوالا، هذه الصفحه. ندوزو الصفحه الاخرى. نفس الشيء، غادي نبداو بلي سيلاب، من بعد لي مو، من بعد لي فراس. يلا لي سيلاب. ما، سان، دان، غان، سان، سان، fin, pain. Tel, belle, pain, qu'un. Lin, chette, tin, rein, jeun, tin, lin, lette, reste, tin, un. Les mots. نقراو الكلمات. Un pain, une chouette, du pain, une crevette, la belette, un train, un timbre, le chemin, chacun, aucun, brun, une mouette, du parfum, lundi, une tresse, opportun. Deuxième les phrases. Lis les phrases puis souligne celle qui correspond au dessin. بحال ديما غنقراو لي phrases ونسطرو على اللي مناسبة مع هاد الصورة. A. Salim aime le parfum. La mouette et la chouette volent. Impossible de trouver des crevettes. Amina mange du pain. Il n'y a aucun train ce lundi. Salim aime le parfum. La mouette et la chouette. عرفتيو la chouette شنو هي؟ La chouette هي البومة. Vol. Impossible de trouver des crevettes. Impossible هي مستحيل trouver أن نجد كروفيت. الكروفيت هي الكروفيت، هي كنديرو كروفيت، كنديرو في البيتزا وكنديرو في السالاد، هي الكروفيت. قمران هي الكروفيت. أمينة mange du pain. mange هي تأكل، du pain، pain هو الخبز. il n'y a aucun train ce lundi. إلا في نظركم شكون هي المناسبة لهنايا؟ دونك تنظن باينة، هي بي هي اللي فيها لا موات. لا موات هو هاد الطائر هذا. إلا شويت هي البومة. فول هي يا طيران، يعني لا موات ولا شويت كيطيروا. ثم نديرو لي لو تكست. غادي نقراو التكست فقط، غتقراو معايا تدربوا على لا ليكتور. يلا. سي lundi. Rahima prend le train qui passe par une grande forêt. C'est lundi. Rahima prend le train qui passe par une grande forêt. Elle a vu. هاد elle مع ألس غتولي elle a vu des pins, des hirondelles. hirondelles غنلصقها مع اس غتولي des hirondelles, des chouettes, des singes. À 4 heures, elle est à la gare. Elle prend le chemin de la maison de son cousin. Elle prend le chemin de la maison de son cousin. C'est lundi, إنه يوم الاثنين. رحيمة prend le train qui passe par une grande forêt. يعني رحيمة خدات واحد القطار اللي كيدوز حدا ولا كيدوز من واحد grande forêt، يعني واحد الغابة كبيرة. غابة هي forêt. Il a vu du pain. pain هما واحد النوع ديال الأشجار كبار تيكونوا في الغابة. des hirondelles. les hirondelles هي السنونوة. des chouettes هي البومة. des singes. singes هما القرودة، قردة. à 4 heures يعني مع 4 elle est à la gare. وصلت لاغار. لاغار هي المحطة ديال التران. elle prend le chemin de la maison de son cousin. وهي تمشي شدات الطريق لعند لا ميزون، المنزل ديال سون كوزان. سون كوزان كنقولها يا اما لولد خالتي، ولد عمتي، ولد عمي، ولد خالي، كنقول لهم سون كوزان.
نمشيو ل 5. lis les phrases en remplaçant les dessins par des mots. تنظن هذا ساهل. دونك غنقرا لا فراز وبلاصه هاد الصوره غنشوف الصوره ونكتب سميتها هنايا. دونك je ne dois pas courir derrière une شنو هادي voiture. très bien, voiture. Brahim a acheté un شنو هذا parfum. très bien. لا هذه هي لا موات ديك اللي كتكثر قبيله مع البومه هي هذه لا موات. mange لي ساردين. هنا كاينه واحد اس هنا كاينه اس حيت كاينه لي غنزيدو ليها اس صافي. لي ساردين نديرو هنا اس حيت هادي لي خصنا نديرو ليها اس هنايا اس لي ساردين. غير ما كتبانش مع هذا مع الصوره صافي مابقاش كتبان اس هنايا. لي ساردين غنديرو ليها اس. وكان هذا هو الحصه ديال اليوم. نكون نتمنى انه بحال العاده تكونوا استفدتوا واستمتعتوا معايا. دونك نقول لكم او revoir.